السلام علیکم، میں ساجد حسنین تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ساجد بھائی۔ میں امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ تے اڄ دی ویڈیو دا بݨاوݨ دا کوئی مطلب کو نہیں، لیکن ہک ٻہوں ہی میں چیز بھاݨی ہے، میں چلو ویڈیو بݨاؤں چا۔ ہک بندہ ٻہوں محنت کریندا پئے، اوندی محنت کوں بندہ نہ سراہوے تے وت تاں کوئی فائدہ ہی کونی۔ تہاکوں ݙکھینے ہیں بھئی کتنی ہک محنت ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو تے اپݨے دوستاں نال شیئر کرو۔ تے ہݨ تہاکوں ملینے ہیں زاہد بھائی نال۔ اے تہاکوں ہتھ والی جیڑھی ریڑھی ہوندی ہے نا، اے ہتھاں تے فل کھڑی کر کے ݙکھیسی۔ زاہد بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک بھائی۔ اچھا، اے ہتھ والی ریڑھی چا ویسو؟ کوشش تاں کرینے ہیں، ݙیکھاں۔ اچھا، میں بیک کیمرہ لینا، چا کے ݙکھا انہاں۔ جناب، کھڑی کرو۔ ویری گڈ، شاباش۔ ماشاءاللہ، کیا اے کمال دی چیز ہے۔ ماشاءاللہ بھئی، جزاک اللہ۔ ݙیکھو، اے ٻہوں ہی وزنی ہے۔ میں پہلے کوشش کیتی ہے، میں آکھیا میں اپݨی ویڈیو بݨیساں، لیکن میرے کنے ہلدی نہیں، فٹ ہی اتنا نہیں چوی۔ ݙیکھ کتنی دیر چائی کھڑا ہے۔ اللہ تعالیٰ انہاں دی زندگی دراز کرے تے ٻہوں ہی محنتی انسان ہن۔ بس تلے آوݨ ݙیو ہݨ، گرمی ہے۔ بس تلے آوݨ ݙیو۔ Very good. بھئی تساں اے ݙسو، تہاݙا کتھوں شوق پیدا تھیا تے تساں اتنی وزنی ریڑھی چیندے، تہاکوں سکھائی ہے یا آپ سکھے وے؟ بس بھائی جان، آپ مزدوری کریندے ہاسے، جتھے ہوندا ہئی اساں چھوہراں نال مقابلہ لا گھندے ہاسے۔ اچھا، پہلے کنکریٹ دا کم کریندے رہے؟ جی ہاں، کنکریٹ دا کم کریندے ہیں۔ کوئی مقابلے شقابلے جیتے ہیوے یا ویسے ہی لیندے ہاوے؟ بس ایویں گپ طور لیندے ہاسے، شغل طور۔ اچھا، امید کراں تہاکوں ویڈیو چنڳی لڳی ہوسی تے ایں ویڈیو دا اتھاں کریندے پئے اینڈ، تے ملسوں ہک نویں ویڈیو دے نال۔ خدا حافظ۔